منی ہیالاں ٹائل ہم گاڑی والا کرا بزوراں کہ بازار گیشتر مردم گران کپاں۔ دلوش تو وش ہے، برابر ہے۔ شکر ہے۔ یہ طبیعت وش ہے۔ شکر ہے، حال کن تو ادا اوشتاتگے۔ ما اوشتاتیں گاڑی والا یہ ٹائل گونا۔ او۔ نوں مگو ہمدا مردم سودائی جن بازار بلکہ گنتے گران ہے، ادا گاڑی والا سستا ترے دیاں۔ یہ گپ راست گوشے۔ تو حال کن؟ ما بازار روگے نہ رشتی زیری صوبہ دکا دے گرم کے گرما دکا دے شپ کے تے لاپ لوٹی۔ بختاور پدا یہ مہنگائی ہے تو تی دو سانگ کتگاں۔ ترا چی ہزار کہتے ہیں؟ من بزگ کن تئی سرا۔ ما مہنگائی چہ پیسر ہی سانگ کتگا، مہنگائی ونی اتکا، ما نزانتا مہنگائی یہ کہتے ہیں۔ آؤ۔ آؤ۔ ما نزانا، من بزگ کن تو روے کائے نارش تیلی ترے دست آئیں۔ یہ دنیا رام دل تو ہم دا کشکا روگا ہے تو ما پیدلاں تو من نبرے گو تو رام دل مرد شر واشی گوڑا۔ شر ہیں جی، ما ترا گپ گو، نو یہ زمانے کا گپ کنگ، جست کنگ و نبی وا۔ چیا چونیا زہر کہتے ہیں نا کہ من دو سانگ کتا وا کنجوس کی زاری دل نبا کہ دگہ سانگے بکاں۔ ایشی امیدیں زار پیداکیں۔